صلوا على الحبيب. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار، على رسول الله وأصحابه الأخيار. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. الله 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 الله، ما شاء الله، الله أكبر. إن قرآن الفجر كان مشهودا. الله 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 الله، أحسنت، ما شاء الله ما شاء الله، جيد جيد. إن قرآن الفجر كان مشهودا. الله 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 الله، ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك. الله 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 الله، ما شاء الله ما شاء الله، الله أكبر. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. الله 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 الله، جميل جميل جميل، الله أكبر، ما شاء الله ما شاء الله ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك. الله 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 الله، ما شاء الله
الله أكبر. ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. الله، عظمت قرآن، عظمت قرآن، क्या कहने। अल्लाह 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 अल्लाह, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। बारक अल्लाहु फी सौतिक वफी इल्मिक वफी उमरिक। माशा अल्लाह, अल्लाह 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 अल्लाह। ومن الليل فتهجد به نافلة لك. الله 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 الله، ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك. الله، ما شاء الله. الله أكبر. الله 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 الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. الله أكبر. नारे तकबीर, नारे तकबीर। अल्लाह अकबर। माशा अल्लाह, अज़मत कुरान, अज़मत साहिब कुरान। अल्लाह अकबर, क्या बात है। अल्लाह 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 अल्लाह, माशा अल्लाह। ومن الليل فتهجد به نافلة لك. الله، نعم نعم نعم، ما شاء الله. جميل جميل جميل. الله أكبر. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. الله أكبر، الله أكبر. ما شاء الله ما شاء الله. الله الله الله. ما هذا الجمال يا شيخ، ما هذا الجمال، ما هذا الجمال. الله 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 الله. الله أكبر. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق. الله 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 الله. وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. الله الله أكبر. الله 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 الله.
الله أكبر ما شاء الله الله أكبر ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. الله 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 عظمت قرآن عظمت قرآن عظمت قرآن. زنداباد زنداباد زنداباد. الله أكبر الله الله ما شاء الله. الله أكبر الله أكبر. الله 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 أكبر الله. وقل جاء الحق وزهق الباطل. الله نعم نعم الله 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 أكبر. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. جميل جميل جميل. الله الله الله. نعم نعم جميل جميل. الله الله أكبر الله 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 الله. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. الله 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 الله. ما شاء الله. لست عليك لست عليك لست عليك. الله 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 الله. وننزل من القرآن ما هو شفاء ورحمة. الله أكبر. الله أكبر. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. الله الله أكبر. الله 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 الله. الله أكبر الله أكبر. جميل جميل جميل. الله الله الله. ولا يزيد الظالمين إلا خسارا. الله. وننزل من القرآن
أكبر नारे तकबीर नारे रिसालत अज़मत कुरान अल्लाह अकबर ما هذا الجمال يا شيخ ما شاء الله ما شاء الله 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 أكبر بسم الله الرحمن الرحيم الله أكبر الله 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 هذا النغمة الصوت الله بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق الله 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 خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ما شاء الله ما شاء الله علم الإنسان ما لم يعلم الله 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 أكبر اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم الله أكبر الله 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 استعليك استعليك حيك الله حيك الله حيك الله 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 ما شاء الله يا شيخ الله أكبر إندونيسيا زنداباد إندونيسيا الله أكبر الله أكبر علم الإنسان ما لم يعلم الله أكبر الله أكبر كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى الله أكبر الله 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 ما شاء الله ما شاء الله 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 إن إلى ربك الرجعى صدق الله العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله
वरहमतुल्लाहि वबरकातुहू। माशाअल्लाह, आपने इंडोनेशिया से तशरीफ़ लाए हुए कारी की तिलावत सुनी। इसके बाद जवाद अल हुसैनी ईरान से और मिस्र के कारी मोहम्मद अब्दुल बदी सादनी बाकी हैं। इंशाअल्लाह प्रोग्राम उरूज पे भी जा रहा है, इख्तिताम की तरफ भी जा रहा है। बस मैं एक मेहमान कारी हमारे पेशावर से आए हुए हैं, उनसे सिर्फ 5 मिनट की दरख्वास्त करूँगा। कारी मिफ्ताह वाजिद अली अल मिसबाह बहुत शानदार तिलावत करते हैं। उसके बाद इंशाअल्लाह शयूख को हम पढ़ाएंगे। आप तमाम अहबाब तशरीफ़ रखें।